السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ آپ سب والدین خیر و عافیت سے ہوں گے۔ اللہ کریم آپ کو دنیا اور آخرت کے تمام خوشیاں اور تمام بھلائیاں نصیب فرمائے۔ آج پڑھنا ہے اپن کو سورۃ العلق کی مکیہ۔ سورۃ العلق کی مکیہ قرآن پاک کی سب سے پہلی سورت ہے۔ 19 آیت 1 رکو 19 آیت 1 رکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقرأ اقرأ باسم اقرأ اقرأ باسم ربك الذي خلق اقرأ باسم ربك الذي خلق اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان خلق الإنسان من علق خلق الإنسان من علق خلق الإنسان من علق اقرأ اقرأ وربك الأكرم اقرأ وربك الأكرم اقرأ وربك الأكرم الذي علم بالقلم الذي علم بالقلم الذي علم بالقلم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى أن رآه استغنى أن رآه استغنى إن إلى ربك الرجعى إن إلى ربك الرجعى إن إلى ربك الرجعى واپس پڑھ لیں۔ اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى أن رآه استغنى إن إلى ربك الرجعى إن إلى ربك الرجعى صدق اللہ العظیم۔ اپنے بچوں کو یہاں تک یاد کرا کے بھیجیں۔ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔